ایݙے موٹے سکے تنے دے اتے امب تھئے کھڑے۔ میں ہاں تہاݙا جام سنگتیو۔ سب توں پہلے سلام سنگتیو، میں ہاں تہاݙا جام سنگتیو۔ تھوڑا جیہاں اتھاں کریسو قیام سنگتیو، میں ہاں تہاݙا جام سنگتیو۔ ماحول وی ݙکھیساں تے ݙیساں پیغام سنگتیو، میں ہاں تہاݙا جام سنگتیو۔ اڄ میں موجود ہاں امباں دے باغ اچ۔ تے تہاکوں انشاءاللہ سیر کرویساں بھئی کیا چیز ہے۔ اے میرا پہلا ولاگ ہے تے میں قدرت خدا تے بݨاوݨا چاہنداں۔ انشاءاللہ تہاکوں ماحول تفریح وی کرویساں تے قدرت خدا دے بارے آگاہ کریساں۔ انشاءاللہ تساں اچھا محسوس کریسو، کیونکہ اڄ میں تہاکوں ٻہوں اچھی چیز ݙکھاوݨ والا ہاں۔ ہک تنے تے اتے امب لڳے کھڑن تے او کیویں لڳے کھڑن، او تہاکوں ݙکھیساں۔ تساں حیران رہ ویسو کہ اے وی ہو سڳدا ہے، لیکن منݨا پوسی قدرت خدا ہے۔ اے خدا دیاں نشانیاں۔ میں امب دے اتے چڑھداں، تہاکوں ݙکھیساں کہ کیا سین ہے۔ میرے نال جڑے رہسو۔ جی تو دوستو، میں امب دے اتے چڑھ آیا تے تہاکوں ݙکھینا بھئی اے کیا چیز ہے، جیڑھی پر سپیشل میں اڄ اپݨا پہلا ولاگ کیتا ہے۔ تے تہاکوں قدرت خدا دیاں نشانیاں ݙکھینا۔ اے ݙیکھسو، اے ݙیکھو، اے تنا، اے تنے دے نال امب لڑکے کھڑن۔ نہ کوئی شاخ ہے، شاخ ہوندی بندہ منے یار بھئی امب کیویں تھی سڳدے۔ ایݙے موٹے سکے تنے دے اتے اے امب تھئے کھڑن۔ یار قسم ہے قدرت خدا ہے، حیرانگی والی ڳل ہے۔ کیمرہ مین تھوڑا سا زوم کرنا، یہ دیکھو، یہ دیکھو، یہ تنے کے اوپر آم لٹکے ہوئے ہیں۔ دیکھو، یہ خدا کی قدرت کی نشانیاں ہیں۔ حیران ہوں کہ کیا کیا چیزیں دیکھنے کو مل رہی ہیں۔ قدرت خدا ہے۔ دیکھو، یہ دیکھو، یہ اس طرح آم کو دیکھو، اس کو دیکھو، اس کو دیکھو، یہ دیکھیں، یہ کیسے تنے کے ساتھ لٹکے ہوئے ہیں، کوئی شاخ نظر نہیں آ رہی۔ ادھر سے آم سوکھا ہوا ہے، یہ دیکھیں یہ، لیکن یہ آم کیسے خدا جانے یہاں پہ موجود ہیں۔ یہ دیکھیں، بہت صحت مند اور تازہ آم ہیں۔ یہ دیکھیں، سوکھا ہے، یہ دیکھیں، بالکل لٹکے ہوئے ہیں، یہ میں نے نہیں لگایا۔ یہ دیکھیں، اے تہاکوں اپݨے فصلاں دی سیر کروینے ہیں۔ اے تہاکوں میں اپݨا امب ݙکھائے، اوندے اتے قدرت خدا دے جیڑھے ہن کرشمے، او وی تہاکوں ݙکھائن۔ اچھا دوستو، ماحول کوں چھوڑو پرے، میں تہاکوں شغل ݙکھینا ݙاڈھا وی آئی پی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کوئی کرتب ݙکھواؤ ہا۔ جی آئے، کھا گھنے تاں۔ اللہ ٻہوں ݙیونے، اللہ اتنا ݙیونے، آپ ہی کھاوݨ، اللہ دنات ݙیونے۔ آمین۔ ہاں، گیڑو گیڑ پہ گیڑو دعا کرے۔ ہاں، شروع کروں؟ ہاں بھائی، آلو بخارا کھا گھنے۔ ہاں۔ اے گیڑو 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 گیڑو، مر ڳئی واہ واہ، گولی لڳ ڳئی گولی واہ۔ اے مر ڳئی، مر ڳئی واہ واہ، گولی واہ واہ، مر ڳئی شودی، مر ڳئی واہ۔ مر ڳئی، مر ڳئی، گولی لڳ ڳئی گولی واہ۔ گولی پئی چکاوے آٹے، پئی ملے آٹے، آٹے واہ۔ اے نونہہ سس دے گھر ونڄے آٹے پئی ملے واہ۔ اے گیڑو گیڑو گولی پئی اے گولی آ۔ اے گولی گولی آ۔ اے تیݙے سیلاں تیݙے ماں۔ گیڑو گیڑو آ۔ اے تیݙے سیلاں آ۔ ستو والے لڳی ونڄے ستو والے۔ آ، اے ستو والے۔ اے گیڑو گیڑو گیڑ بگیڑو آ۔ تیݙے سیلاں تیݙے موجاں۔ اے نلکا پئی گڑے نلکا واہ واہ، نلکا واہ۔ اے نلکا پئی گڑے نلکا واہ۔ اے نلکا پئی گڑے گیڑو گیڑ بگیڑو واہ۔ اے تیݙے سیلاں تیݙے موجاں واہ۔